Saet nebî dengê terqa ama em çîn wa em serdam tam kar tasa kerîan yanî çêj bî em nezanîm ku rem çîn dol wa. Piştî biryar hat li hemî mihwera pêşmergeyî dest bi herekê kir, ev devere hemî hatin rizgarkirin. لە بەیانی 20 ی دەی 2016 بەپێی پلانێکی سەربازی هێزی پێشمەرگە لە تەواوی بەرەکانی جەنگ و ئەو سنوورانەی کە چەکدارانی خەلافەتەکەی داعش داگیری کردبوون هێرشێکی بەرفراوانی دەست پێکرد بە ئامانجی ئازادکردنەوەی هەموو ئەو ناوچانەی کە خەلافەتی ترس و تۆقاندن دەستی بەسەردا گرتبوون. هێزەکانی پێشمەرگە لە ماوەیەکی کەمدا تەواوی ئەو ناوچانەیان ئازاد کردەوە کە هەوری ڕەشی داعش بۆ ماوەی زیاتر لە دوو ساڵ بوو دایپۆشیبوو. ئامرازەکانی ڕووبەڕووبوونەوەی داعشەکان بۆمبی چێنراو و ئۆتۆمبێلی بۆمبڕێژکراو و هێرشی خۆکوژی و قەناس بەدەستەکان بوو. هەموو ئەم ئامرازانە نەیانتوانی ڕێگری بکەن لە بەرامبەر ورە و ئازایەتی و پێشڤەچوونەکانی هێزەکانی پێشمەرگە. بەرنامەی ئەمجارەی چیرۆکەکانی دوای جەنگ دەچێتە گوندەکانی ناوەران و باریمە و خورساباد کە خەڵکی ئەم ناوچەیە لە پێکهاتەی شەبەکن. لە نزیکەوە گوێ بۆ چیرۆکەکانیان دەگرین و دوای ئەوەی بۆ ماوەیەکی زۆر لە ماڵ و حاڵی خۆیان ئاوارە ببوون، ئێستا لە هەوڵی دووبارە ئاوەدانکردنەوەی ناوچەکانیاندان. لە دوای گەڕانەوەی بەشێک لە خەڵکی ناوچەکە و هەوڵەکانیان بۆ دەستپێکی ژیانێکی نوێ، کەچی کارە نامرۆڤایەتیەکانی داعش هێشتا کاریگەری لەسەر ناوچەکەدا هەر ماوە و بە جۆرێک کە بەشێک لە دەشتاییەکانی ناوچەکە ئێستاش مەترسی بۆمبە چێندراوەکان بۆنی مەرگ بڵاودەکاتەوە. ئەم ئافرەتە لە دوای ئەوەی دەگەڕێتەوە بۆ سەر ماڵ و شوێنی خۆی، منداڵێکی تەمەن 12 ساڵانی بەهۆی بۆمبێک لە بۆمبە چێندراوەکان لەگەڵ دوو منداڵی دیکە دەبنە قوربانی. لەسەر زاری خۆیەوە ساتەوەختی ڕووداوەکە دەگێڕێتەوە. ئێمە وەختی ئەما داعش چندا ئەم مێردەم چما واجب چما واجب یعنی کەسی چندا نییە چی وای ما یعنی وای ما کوردستان لە کەلەکچی لایان وا لە گەرش حتى یعنی ئێمە نشتیما یعنی دا یعنی هێمە وەزع ما کردو وای ما یعنی قەسرۆک سێ سالە چندا و زڵام خۆم بلندار بی پێشمەرگە لە نێوران یعنی هەیە کیش بێنە یعنی حتا ڕگێلای مەیندا مالمە چاکمان کرد و ئەیە دو یعنی دو هاي نبي یعنی و ئەیە حادث ئەی حادث بی وەختی ئەی مندالم لە ئەی واز دەکەت لە لە بن دەرکە ئەو یعنی کەهرەب چی ساعت چار ئەو چی دەرێ ئاوی خاد و چی دەرێ وەڵا چی دەرێ ئەم سەحی دەکەم لە یعنی لە بن یعنی تەکە قاپی وەڵا تەکە قاپی مقازۆ لایەش ئەم ئەم چی گلامیانە وەڵا وەخت یعنی نەبی یعنی نیم ساعت نەبی دەنگی تەرقا ئەمە ئەم چی وایم سەردام شام کرد تاسا کەریان یعنی چێژ بی ئەم نەزانیم کوڕم چین دلوا الوا نەختیا وەختی عالم ئەمایە واش کوڕەت بێنە یعنی بێنەبی یعنی ئەتۆ مەزانی چیش بەنی ئادەم چیشمە بوو سەرش یعنی یعنی شێت مابوو سوي شيء تليفون باوك زواج کردم یعنی تەلیفۆنی کردم لە بابۆش واتم ئەی کوڕم بێنە بی عبۆ تەقابەنە شو واتم عبۆ تەقابەنە شو یعنی بڕەسە بەنەما یعنی والواي ما مستشفى شيخان او الصاغة يعني حتى تشيم الدهوك عمري خدي كرد او يعني همي يعني من ذلك لقني اين هردك لا جيكا خويت مديان هردك من بس ابني يعني نا بس آويلم آويل وعالم جيش يعني بلقيت آويل قلشة يعني نجيش نمزاني عبوان ده أو تشتوان ده كس نمزانو يعني قشت نمزاني آويل هل هل ما تشتو تشتو ما يعني مدو نمزانو هنا تشيش تشيش نوع مثلا. نا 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 نايلم والله. یەعنی بەس دەچیت پێنج دەقەی لەبەن دەرگە ئەم دەچم غار لای ئەبەد. دنی چیمە خەستە شێخان نایلم سەحب بکەم ئی جێگە ئیسعاف راوەستگە لێرە نایلم ئەوە سەح بکەم ئەلێرە نایلم جێگە و خینی و. داعش والله كامي داعش داعش والله. حرام انا ولد حرام. والله مرتاح هەر پێشمەرگە لێرە هەیە مرتاح بێ يعني هیچ بەلانی بەس وەختی ئەی حادث بی يعني ڕاستی نا يعني هەر بترسن يعني. بۆ مندالەکە بۆ ئێمە بۆ ئێمە نا بەس بۆ مندالەکە دەترسن يعني. يعني ناچی دەرێ ناچی دەبشت بەس. بەس پێشمەرگە لێرە هەیە هەر يعني هەر بە ئەمانە. نیم ساعت نەبی دەنگی تەرقامە ئەم چین وایم سەردام سام کرد شاکر يعني چێژ بی. ئەم نازانیم کوڕم چین دڵوە. پشتی بڕیار هات li hemî mihwera pêşmergeyî dest bi herekê kir ev devere hemî hatin rizgarkirin. داعش لەگەڵ مانەوەی لە ناوچەکە تەواوی ماڵ و شوێنەکانی داگیرکردبوو، بە چەشنێک کە بەشێکی زۆر لە خانووەکانی ئەم ناوچەیە یان لە پێشتردا مۆڵگە و کۆگای سەربازی داعش بوون یان وەک سەنگەرێک بۆ بەرگری بەکارهێنراون. لێرەدا بەشێکی زۆر لە خانووەکان وێران بوون. وەختێکی داعش هات چما هات گوند خورسەباتی چما بەعوێزە لە بین دەستی داعش و داعش باش نەبوو وەڵا هەر هەر ڕۆیەک دەبەت تەعدیب دەکرد وەڵا دوو ساڵە دوو ساڵە نیو لە لە باوێزە لە بن دەستی داعشی بوو تەعاملی باش نەبوو وەڵا نە مەواد دایە نە تشتێک دایە نە ڕاتبە وەختی پێشمەرگە هات چوومە قەیماوای کەپە قەیماوای. وەڵی داعش هات ئێمە دەربن چوون بەعوێزە ئێمە چوو ماڵە کچە خۆ خەبری زەمایە مە کرد سەیارەی ناما ئێمەی بر دو ساڵ و شش هەیڤ ئێمە باوێ زەمان و پاشی داعش هات ئێمەی دەرکرد یاڵا هەر ئێمەی نازحینە ئێمە لوێرەنە هەر گۆستەندری داعشی جیشی دەکەن ناوەڵا ئێمەی ستەندری ئێمە دو ساڵەوە لوێرەنە دو ساڵ و نیو ئێمە لوێرەنە وەڵا ئێمەی دەرکرد پێنج ڕۆژ ئێمە ماڵ ماڵی خەڵکی ڕۆ ئەو ماڵە ڕۆێژ ئەو ماڵە ڕۆێژ ماڵە حتى سەیارە جیشی ئێمەی ئینا ساتر پێشمەرگە ئێمە ئینا ئێمە چون کەمپێت قەیمەوە وەڵا ماڵی ئێمە خراپ بێ ما بێ بعرد سارخ تێدا بوو سارخی دەرکرد یعنی پێشمەرگە ئینا دەرێ سار نزان چەند سارخ ڕۆژێکی شۆفەر ئەنقادی دەرکرد هەم یەکتی ناو ئەنقادی بوو هەم سارخ. ئەوەی لێرەدا دەبینرێت جوڵەی بەگوڕوتینی هاوڵاتیانە کە بە پەرۆشەوە دووبارە هەوڵی بونیادنانەوەی ماڵ و حاڵی خۆیان دەدەن. کاتێ لە ناوچەکەوە نزیک دەبیتەوە دەبینیت کە ئەم شوێنەی داعش کردبوویە مۆڵگەی مەرگ و تاوان، ئێستا بۆتەوە شوێنی حەوانەوەی سەدان خێزان و هاوڵاتی شەبەکی ناوچەکە. وەڵا کاکە مە وەختێ هاتنە ئێرێ مە دیت یەعنی هەمیەت خراپن گوندێ مە یەعنی تەقریبەن پتەش نیڤەکێ خانیە هاتنە کامل لێ عەردێ یەعنی و هەمی تونەرە یەعنی وەکی شتێ نەفەقێت ڤێرێ بوو تەقریبەن پتەش دو کیلومترە بوو. و ناو گوندی تەقریبەن پێنج شەش نەفەقەتیش تێ بوو. Her yeka ji piter du kîlometre zêter jî ye. Yanî avê kemî kêm du kîlometre. Û xirab ye û tu zanî. Wextî pêşmerge hat nêrê nefeqê êk û ew bû bû. Saruxê, muxelefa herbî hemî tiştek hebû. Yani me dît be me teblîğa kir yanî te zanî her cihê ke tê te êrê bîj em bîjna wî. Vêrê awsa ye, vêrê awsa ye, vêrê awsa ye. Yani her tiştekê taswîr diket yan teqrîr diketin ser paş têne hendesê rat dikin û paş me tuner xir tijî kirin bi ax. Taban ew cara ewel ev xaniya kîş xaniya nefeqe tê da bit awsa ye. Ev xaniya heta banê teqrîben xir ax bû. Vê qamê ji qama dî û qama dî û nîve xanî jî xirab bû. Yan teyare lê daye yan ewan dê xirab kin, DAIŞ'ê xirab kin xwe çunku vê cihê qenasa cihê saruxa cihê hawana ewî tişt. Walla teqrîben sê sal bû, du sal û nîv û bi ter bû jî yanî du sal û heft heyva em ji derketine ji gundê. Eye wextê me hatine meşalên te te zanî xwe xwedan xaniyê tê te xaniya yan xirab bûye yan hewisa kiriye yanî mixabin e. Belê wextê tê te ser êk şehîd daye Xanî çi nîne. Em dilê me ser şehîd e. Dilê me ne ser xanî ye. Cara yek, cara du jî me zivrine ser gundê xwe. Elhemdulillah ve sa cara baştir bû me şi dê ewî. Wextê hikûmetê herêmê hat teqrîben du çar çar şefela îna û çar qelavî jî îna teqrîben 25 roja ewsa şûr kir gundê hemî paqij kirîna gel hendesê gel Pêşmerge gundê me û pêşmerge vê menteqê xir teqrîben yani taawun gel wan bû hemî yani zereriya şula wan êk zereriya wan derkeftin ji gundê du sal û nîv eve du wexta hate çi nema sifir bû yani ji bidayeta vedê kiriya şinika em şolkene heta xaniya xwe çêket heta siyare û çû Yani piter şi sed siyare vê gundê DAIŞ ya bir. Gundê dî jî ya hosa hemiya û dexelê gundê xir diz. Yani ji gund ev şimalê me dexela xir ya bir. Taban eve şvêrê heta êrê heta serbanê xir ax bû. Me xir îna der. Çakiya binêka wî diyar e hema ser. Eve dibînî. Eve xir ax bû û ji vê qamê jî ew wêrê ewê xirab bûye. Niza hawane yan teyareyê lê daye û pişt xanî jî xir xirab bûye siya jî tê de xir nemabû. Sehkiya ve binayeta şinika me çêkir ew êdî. Diyar evet lebxe kevne me şinika çêkir careka dî. Ama binayeka cidî heve. Ji vê qamê heta exîrê. Tu nerê divê av xaniyay, çi te heta av xaniyay xirab bûye. Eve. Paş te hova. Paş zivrê te heta ew du xaniya kidî. Eve ji xaniya teqrîben 20 me 20 taqa şemsiyet mazin tê tê ji vêrê wextê em hatine li gundê. Eve merkezê reîsî DAIŞ'ê bû. Ev xaniya. Û ji vê qamê jî hebû îstîqbala DAIŞ'ê dikiriye ser nava û îstîqbala DAIŞ'ê. Ama li wêrê ew xaniyet xirab bûye. Eve jî came bû xirab bûye. Nike. Û ev jî paqan bû. DAIŞ'ê bi xwe biqan. Ev xaniya ev xaniya jî ya pêşmerge bû. Ew jî felişk. Ev jî ya pêşmerge sehkiya sarxê DAIŞ'ê ama li wêrê ye. Xwe tasvîr ke. Wallah me derkeftin DAIŞ hate mintiqê me bî qesa ser me me û DAIŞ tehdayê kirine me û hemû revînê mintiqê Kurdistanê. Hûnê ew gunda ew hemû çûn. Kes nate kêma çûye Mûsilê bes kê çûnê Kurdistanê. Wêrê me isteqbel kirin û axûnê xweş û me misade me kirin wêrê û wêrê me heta tehrîr ba. Paş tehrîr bû, paş berî tehrîrî hate ew malê me xirab kir, demir bû hemû malê me, malê me ew gundê teqrîben hemû demir bû. Ew gundê Xursawat hemû demir bû. Paşî gundê demir bû. Me mêrê me hemû nazih bûn li mintiqa Kurdistan û paş niha pêşmerge hat me herir kirin berê û DAIŞ nema revî. Min hatî şa istihmalê ma xwe kirin û hemû demir bûye. Hatî hemû erdê. Demir hatî erdê hemû hemî. Hemî kamil demir bû. Wallah sasê me çawa bû? Ne bit mal nîne, ne mal ne xirad ne çû nemaye. Hema hêj ser heb sefir be hema çû nemaye. Het xiradê me hinê me hemû çûye. Hiç çû nemaye. Çû diziye, çû demir bû. Me baş pêşmerge me herir kir elhamdulillah musade me kir û hat me hate gundê xwe noke malê xwe çê dikin û emir dikin û û çi tadayê ser me nîne noke elhamdulillah noke emrê me baş e. ئێرە کە پێشتر ناوچەیەک بوو بە سەدان بۆمب لە تەواوی دووکانەکان و شەقامەکە چێنرابوون، ئێستا دووبارە نۆژەن دەکرێنەوە و کاسبکاران جارێکی دیکە بەدەم فرۆشتنی کاڵاکانیان بژێوی ژیانی خۆیان دابین دەکەن. ئەوان بە پرۆشەوە باس لە ڕۆڵی پێشمەرگە دەکەن و بە هێمای ئارامی ناوچەکە ناوزەدیان دەکەن. بەلێ وەکی داعش هاتیە li Mêsilê ez û gel hemî xelkê gundî ekserî çû Duhokê û hindeka çû Berdereşê û Şêxanê û Hewlêrê hemî çû berê tirsa DAIŞ'ê. Wekû pêşmerge careka dî hatiye ji menteqê me hemî xelkê di gundî zivriye li gundê xwe li malê xwe ser cihê şêlo xwe wekû bi şev gelek mirtah in gelo wekî eşayîs û pêşmerge li wêrê mewcûd in û gelek Dilxweş in wextî ku pêşmerge noke li wêrê mewcûd in û em ên vêt hemî xelkê gundî Xursewa divêt dewleka dewleteke kurdî ne vêt ser hikûmetê Iraqê. Dewlet kurdî bo me gelek baş e. Pêşmerge wekû hêzê temnî eşayîs gelek bo me law gelek mirtah in ji wêrê wekû pêşmerge hebit û eşayîs hebit wê gundê. Belê berî DAIŞ'ekê min mehelekê bi vê cihê Mehelê min teyara û peyman lê daye û ez dubare hatime ew mehelê min vekiriye û ez waqikî da ser şolê xwe bikim. هێزەکانی پێشمەرگە لە دوای گەیشتنیان بە خاڵی کۆتایی، نزیکەی ساڵێک دەبێت ئەرکی پارێزگاریکردن لە ناوچەکە و سەقامگیری و ئارامی دانیشتوان و دەڤەرەکە کەوتۆتە ئەستۆی ئەوان. ئەم خاکەی کە بەر لە ساڵێک داگیرکرا و خەڵکی ناوچەکەشی دەربەدەر و ئاوارە بوون، ئێستا بە شوێنێکی پارێزراو و ئارام دادەنرێت و گەڕەکیانە جارێکی تر هەنگاو بەرەو ئایندە بنێن. تەبیعی ئەڤ دەڤەرە مەرەم ژ ئازادکرنا ڤێ دەڤەرێ ئەو بیە ڤە دەڤەرێت کوردستانی نە کو هاتنە داگیرکرن ژ لایێ درندەترین رێکخراوە ترۆریستی داعش ڤە. ئەڤە ئەرکێ پێشمەرگەی بی ئەڤێ دەڤەرێ ئازاد بکن و ئەو بی پشتی بڕیار هات ل هەمی محوەرا پێشمەرگەی دەست حەرەکەی کر. ئەڤ دەڤەرە هەمی هاتن ڕزگارکردنێ. ڕزگارکردنا ڤێ دەڤەرێ پساناهی نەبی، خوینا دەها و زێدەتر شەهیدا و پیمەتا پێشمەرگەی ئەڤ دەڤەرە هاتە ئازادکردنێ. تەبیعی ئەڤ دەڤەرێ پشتی هاتە ئازادکردنێ ئەو ماوێ مایە د دەستێ داعشا دا دەڤەر هەمی هاتە وێرانکردن. هاتیە خرابکردن هەمی ڕویەکێ ڤە و هەمی ڕویەکێ ڤە هاتیە مین ڕێژکردن خرابکردن هەر تشتا خرابە ڤێ دەڤەرێ هاتە کردن. تەبیعی نسبەت زڤراندنا خەلکێ بۆ ڤێ دەڤەرێ خەلکێ دەڤەرێ پشتی کو me şiyaye vê deverê azad bikin bo merhela dîv azadkirin piştî azadkirinê me muhawele kir xelkê deverê bên ser cih û warê xwe û hel tebîî me şiya xelkê deverê piştî me dever azad kirî piştî me paqij kire mîn û têntî û elgama xelk Zivirî hat ser xaniyê xwe pitiriya xaniyê xelkê û cihêt xelkê kavil û xirabkirî bîn, bilê me şiya xelkê bînin vê deverê û di ser hindê re jî me gelek muhawile kirin bi hemî layena ve ji hemî ciheta ku em bişên jîn û jiyanê bo xelkê peyda bikin. Çunke Ne av hebî, ne kereb hebî, ne rêkûbang hebîn. Me mihawle kir bi rêkê. cihetê peywendîdar û munezematê mirov maf mirova me ev munezematê xêrxwazî me muhawile kirin heta me înan me şiya em xelkê bînin ser cih û warê wana û Spas bo Xwedê nûke teqrîben dever avedan kiriye û xelkê menteqê bi aramî nûke li cih û warê xwe jîn û jiyan û avedankirin nûke berdewam e li deverê. Xelkê vê deverê hest bi hindê dikin ku pêşmergeyê bi xwîna şehîda ev devereya azad kire. Ewan ew wefa û dilsoziyeya heye bo pêşmergeyê û bo xelkê Kurdistanê. Paşê wan baweriyek temama bi Herêma Kurdistanê û pêşmergeyê heye. Em wek pêşmerge wacibê me ê serekî ew e ku em ka çawa me em û sosê ji din xelkê ka çawa me ev devere rizgar kir ji destê terorîstên DAIŞ wisa parastina wan a parastina vî xelkê erkê ser milê me pêşmergeyê ye. Em wan dilniya dikin hemî hêz û şiyanê xwe dê xelkê vê deverê parêzin, êdî destê reşê dijmina negehin vî xelkî û înşaellah parastina wan dê misoger bit û roj bo rojê jî jiyan ya berew pêşketin û xweşî ve derbas dibit. ئەم ناوچەیە یەکێکە لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم. خەڵکی ناوچەکە بەهۆی نزیکبوونەوە لە وادەی ئەنجامدانی ڕیفراندۆمی سەربەخۆیی لە هەرێمی کوردستان، ڕای خۆیان لەبارەی ئەم پرسەوە بۆ بەرنامەی چیرۆکەکانی دوای جەنگ دەردەبڕن. واللە مە دوێن گەل کوردستانی گەل ئەمانی کلکیر ئەمان دوێن نۆ گەل کوردستان ئەمانە ها گەل ئەمان دوێن ما نەبێن نۆ گەل غێر تشتە و حتا مالی مە خراپ کەن و حتا ببرن داجکی نازح بن. کوردستان دەبێت دەولەت. هێمە هەر دە هەر دە دە دەست یعنی هەر پێنج دەست هەر دێژی بە کوردستان ئەبەد لە ئێمە هەمی بە بۆ کوردستان منداڵەکەم یعنی هەمی دەچی بۆ کوردستان عادێ یعنی چی ئەبەد. ڤێ ساتر حتا سەری خلاصی ئەڤە تابع کوردستانیە ئەم داوای مادە 140 کە 2007 نەنوکەیە نەنوکە ئەم داوایت ڤێ مادێت کەمە خلاص مەڤێت گەل کوردستان مە نەڤێت گەل چێ حکومەتێ نەبمە مەڤێت گەل کوردستانێ چونگو ئەv ئەردا و ئەv ئاخافتنا خافتنە کوردیە نا ئاخافتنە شیع میلەتێ دیە مە گەل کوردستانێ و ئەڤە دە بۆ کوردستانێ. ئەکید ئەم وەک پێشمەرگەژێک ئەمت بێژن خەلکێ کوردستانێ خەلکێ دەڤەرێ و خەلکێ کوردستانێ هەمیێ باشترین وەفاداری بۆ خوینا شەهیدا بۆ بەرخوەدان و خەباتا پێشمەرگەی ئەوە هەمی خەلکێ کوردستانێ پێک ڤە بێژن بەلێ بەلێ بۆ ریفراندۆمێ بەلێ بۆ دەولەتا کوردی بۆ سەرخوەبونا کوردستانێ ئەوە باشترین وەفا و باشترین دلسۆزیە بۆ پێشمەرگەی و بۆ شەهید و خوینا شەهیدێن کوردستانێ. بڕیاردان لەسەر چارەنووس بەو شێوازەی خەڵک خۆی دەیەوێت لە ڕیفراندۆمدا مافێکی ڕەوایە و گەرەنتی ئەوەش دەکات جارێکی تر هێز و گروپی وەک داعش سەرهەڵنەدەن و چیتر کارەسات و شەڕ و ماڵوێرانی نەبێتە بەشێک لە چارەنووسی ئەم گەلە.